گورانی کینسر۔ 28 سالی ئیں ایم فل ءِ نودربر نازیہ یک روچے جان شودگ ءَ بیت۔ آ اناگت ءَ محسوس کنت کہ آئی ءِ دلبند ءَ گکے پریں۔ دست جنگ ءَ انچو سما بیت کہ ناہ ءِ گڈگے بہ بیت، بلے چہ ایشی ءَ آئی ءَ ہاسیں درد ءُ تکلیپ نہ بیت۔ لہتے وہد گوزیت۔ یک روچے پدا اناگت ءَ آئی ءَ ہمے گک مارت ءُ گڑا آئی ءَ وتی مات ہال دات۔ مات ءَ یک دعایے سوج دات کہ ایشی ءَ بوان وت شر بیت، اگاں تکلیپے دات گڑا ڈاکٹر ءِ کرا روئیں۔ نازیہ ءَ لہتے ہپتگاں ہمے دعا ونت ءُ زیتون ءِ تیل ہم مشت۔ آ ستک دارگ ءَ کہ چہ ایشی ءَ آئی ءِ دلبند ءِ سرا گک کستر بیان انت۔ ہمے وڑا 6 ماہ گوست، نازیہ چہ اے گک ءَ بے ہیال بوت۔ نی نازیہ ءِ راستیں دست ءَ درد کنگ بندات کت۔ انچو گمان بوت گوشئے زاناں کسے دست ءِ ہڈ ءَ ٹنگ کنگ ءَ انت۔ آئی ءَ دست ڈاکٹر ءَ پیش داشت۔ ڈاکٹر ءَ درد ءَ چہ آرام ءِ دوائی یے دات۔ اے دوائیاں درد کمو آرام دات، بلے درمانانی یلہ دئیگ ءَ گوں درد دوار بنا بوت۔ پدا ڈاکٹر ءِ گورا شت۔ ڈاکٹر ءَ گوشت، ورنائیں جنکے بوت کنت کیلشیم ءُ وٹامن ءِ کمی یے بہ بیت۔ آئی ءَ ہمے لکھت ءُ داتاں ءُ درد ءَ چہ آرام ءِ یک سوچنے ہم جت، بلے دوائیانی کورس ءِ ہلاس بوہگ ءَ گوں دوار درد گیشتر بوت۔ نی نازیہ حیران ات کہ اے درد چہ آئی ءِ جان ءَ چیا درآیگ ءَ نہ انت۔ آ پدا دگہ ڈاکٹرے ءِ کرا شت۔ آئی ءَ ایکسرے کنائینت۔ ایکسرے زرت ءُ ہڈ ءِ ڈاکٹر ءَ پیش داشت۔ ڈاکٹر ءَ ایکسرے چارت ءُ سوج دات کہ اے ایکسرے ءَ کینسر آؤٹ ڈور ءَ بر ءُ پیش دار۔ ہمدا منی ءُ نازیہ ءِ گند ءُ نند بوت۔ نازیہ ءَ منا ایکسرے پیش داشت ءُ گوشت کہ آئی ءِ دست ءِ ہڈ سک درد کنت۔ من جست کت کہ دست ءَ ابید تئی جسم ءِ تہا دگہ ترا کمی ءُ گیشی محسوس بیت؟ گڑا آئی ءَ گوشت کہ ہئو، دلبند ءَ یک گکے است، بلے دم کنگ ءَ چہ کستر بوتگ۔ اے گک ءِ چارگ ءَ پد نازیہ ءِ نادراہی زانگ دات۔ من نازیہ ءَ بائیپسی، ہڈانی اسکن ءُ سی ٹی اسکن کنگ ءِ لکھت دات۔ رپورٹانی تہا چارمی درجہ ءِ گورانی کینسر است ات۔ اے گورانی کینسر ہڈ، جگر، پپ ءُ ایڈینرل گلینڈ ءَ داں سر بوتگ ات۔ نازیہ ءِ علاج داں 18 ماہ ءَ جاری بوت۔ زند ءِ گڈی چاریں ماہاں آئی ءَ گوں ترندیں آزاراں گوازینتگ۔ نادراہی ءِ جاوراں آئی ءَ برے برے وتی دل ءِ گپ گوں من ہم کتاں۔ آئی ءَ سور کنگ لوٹتگ ءُ وانگ سرجم کنگ لوٹتگ ءُ آ یک ماتے بوگ لوٹتگ ءُ آ زندگ بوگ لوٹتگ ءُ، بلے آئی ءِ قسمت ءِ پیسلہ دگرے ات۔ مئے کش ءُ گوراں ہم بوت کنت کہ دگہ نازیہ ہم استاں، چیا کہ ہر نوہ زالبولانی تہا یکے گورانی کینسر ءِ آماچ بیت۔ زالبولاں سرپدی دئیگ ءِ ضرورت انت کہ اگاں دلبند ءَ بدلی یے گندئے، گڑا الم ڈاکٹر ءَ پیش بدار ات۔ اگاں بندات ءَ اے نادراہی ءِ علاج کنگ بہ بیت، گڑا اے نادراہی چہ ہنڈالاں گوجگ بیت کنت۔ ہمک سال اکتوبر ءِ ماہ گورانی کینسر ءِ بابت ءَ سرپدی ءُ زانگ ءِ بابت ءَ برجم دارگ بیت۔ اے درگت ءَ گلابی ئیں رنگ یا ریبن ہمے جنزاں گوں ہمگرنچ انت۔ رپورٹے ءِ ردا ہر سال پاکستان ءَ 90,000 زالبولانی تہا گورانی کینسر ءِ نادراہی گندگ بیت۔ مئے چاگرد ءَ گورانی کینسر ءِ سرا گپ جنگ عیبے زانگ بیت، پمشکا بازیں زالبول ءُ ہاس جنک ءُ جنین چک علاج نہ بوگ ءِ سبب ءَ اے نادراہی ءَ وتی گڈی اسٹیج ءَ سر باں۔ گورانی کینسر ءِ علاج است ءُ ہمینچو زوت ایشی ءِ علاج کنگ بہ بیت، ہمینچو ارزان انت۔ گورانی نادراہی مات ءَ چہ آئی ءِ چک ءَ گپت کنت ءُ گورانی کینسر بچک ءُ مردیناں ہم بوت کنت۔ بلوچستان ءِ وڑیں پدمانتگیں دمگاں اے بابت ءَ سرپدی باز المی انت۔